سلام بنات ومرحبا بكم في القناة ديالي زي بيوتي. انا فرحانة اليوم بتواجدي معكم فيديو جديد. ما تنساوش قبل ما نبداو هذا الفيديو اللي هتكونوا عرفتوها غادي نهضر لكم فيها على المنتوجات فنتي بيوتي باي ريانا. ما تنساوش قبل انكم ديروا سبسكرايب للقناة الا كنتو مازال ما مشتركاتش. ما تنساوش ديروا شير لهاد لا فيديو وللقناة كاملة باش نبقاو غاديين وكنكبروا مع بعضياتنا في قناة زي بيوتي. اي بطبيعة الحال ما تنساوش تخليوا لي لايك للفيديو وكومنت اين منتوج من فنتي بيوتي هو اللي عجبكم اكثر. خليوا لي تعليقات هنا لتحت حيت عزيز عليا نقراكم. وبطبيعه الحال راني كنبوستي تعليقات زوينين في سناب شات ديالي اللي هو زي بيوتي. وصافي ويلا نبداو الفيديو ونشوفوا واش المنتوجات ديال فنتي بيوتي باي ريانا كيستحقوا اننا نشريوهم او لا. الوغ بور كومونسي واحد صاحبتي مشات لفرنسا وقلت لها تجيب ليا معاها فنتي بيوتي لو فون دو تان ديال ريانا. وقلت لها لاطانت ديالي في فون دو تان ديال استيلودير. قلت لها شوفي سوليت ماك اون كونسيير قول لها هي لاطانت ديالها في استيلودير عطيها اون بون تانت فينتي باسكو ما كنتش عارفه شنو غادي نقدر نشري. دونك انا خديت نمره 240 دونك قال لك حركو مزيان قبل ما تستعملو. دونك نحركو مزيان هذا الفون دو تان ونشوفو كيس كيل فو. دونك غادي ندير فيدي مازال جديد ماشي غير نيشان. إلي تخي تخي ليكيد منقدرش ندور ليكم بزاف باسكو فغيمون ليكيد بزاف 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 بزاف. غناخد عندي هادشي مرون حدايا غير مبين ليكمش. غناخد بيوتي بلندر ديالي إي غندير لاكولوغ ونشوف واش اللون موال مني ولا ما موال منيش. لون parfait. Donc merci la conseillère li عطات هاد لاطانت لصاحبتي. الا كانت لاطانت ديالكم فحال ديالي يعني كنتو هكذا شويه صفيفرات فحالي هاد النمره 240 غادي تجيكم لاصقه بالنسبه للاشخاص اللي عندهم كيبان لهم بلي اللون البشره ديالهم فحال ديالي. لا كوفرانس بامال سافا زوينه نكمل وجهي باش نقدر نقول لكم ان توكا فريمون كيبان لكم هنايا الوجه ديالي بارابور لهاد الجهه اللي ما فيها والو. دونك لا كوفرونس كاينه زوينه كي ليكم تصيبوه بالبانسو بيديكم. انا كيعجبني نخدم الفون دو تان بالبيوتي بلندر جينيرالمون. يمكن ليكم ديروا اون باز. انا بطبيعه الحال دابا بغيت غير نجرب معكم ما درتش اون باز. مي ملي كديروا اون باز ديال لو طان الفون دو طان ديالكم كيبقى لكم كثر وكيجي احسن و سورتو كيبقى شاد ليكم النهار كامل ملي كديروا اون بون باز دو فون دو طان. انا ما درتش لا باز دابا مي الفون دو طان ديجا فرانشمون عجبني كيعطي اون بون مين تري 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 بون مين. انا قلت لكم لو فون دو طان خديتو صفر شويه باسكو انا صفيفره شويه وهذا هو لو طان اللي كيوالمني. لا كوفرونس ديالو زوينه الصراحه واللي زوين سي كو خفيف على الوجه ما كتحسش بانك داير شي فون دو طان اللي متقل لك على وجهك. دونك فريمون تري بون بوين بوغ هاد لو فون دو طان ديال ريانا خفيف على الوجه. انا غادي ندير شويه تاع نقي عجبني الصراحه زوين و داير 33 اورو يعني ما جانيش غالي. لي فون دو طان الاخرين ديال ايف سان لوران ولا ديال شانيل ولا ديال ديور كتلقاهم ب 50 ولا ب 55 هكذا اورو ولا انا خديت كاريمون ديال جورجيو ارماني ب 60 اورو. هذا ب 33 ما جانيش زعما غالي بارابور لا كاليتي ديالو. انا جاني فريمون زوين فريمون عجبني جاني فريمون افي سكوند بو كتحس بانك ما داير والو في وجهك يعني ما كتبانش. هاد الفون دو طان ديال ريانا ماشي بحال دوك لي فون دو طان كيكي اللي كيبان لك وجهك عامر بالفون دو طان ولا كتحس بانك داير واحد الفون دو طان في وجهك كتحس به بحال ما داير والو اون فيت بحال افي سكوند بو بحال غير البشره ديالك فريمون فلوريس كيما كنقولوا. موا فرانشمون جادور
عجبني عجبني وش بونس غادي نبدا نستعملو حيت انا كيعجبوني لي فاونديشن اللي ما كتحش بانك دايرهم في الوجه ديالك وهذا فرانشمون زوين ديال ريانا ما كنحش اني دايره فاونديشن في الوجه ديالي عجبني بزاف قبل ما غادي نبودري لو فون دو تان ديالي غادي نجي وغادي نستعمل ثاني برودوي ديال فينتي بيوتي باي ريانا وهذا سي ان ماتش ستيك تريو فيه كونسيلر كونتورين وهايلايتر سي بريزونت كوم سوسي هذا خديته من عند اسماء اكسسوري شوب وخديت لا طنط ميديوم نمره 200 اي نحلو كيتحل من التحت دونك كنحلو كيجي ان تريو بحال هذا هادشي كامل ديجا وريت لكم في سناب وانتم اللي قلتوا لي انكم بغيتوا فيديو على هاد لي برودوي ديال ريانا داكشي علاش حطيت لكم هاد الفيديو دونك هاد التريو اللي عجبني فيهم سي انهم ايمونتي ما بيناتهم فيهم المغناطيس ما بيناتهم يعني كما درتي ليهم يمكن لك تجمعهم مع بعضياتهم وتحطهم غير هكذا فوق لا كوافيز ديالك ولا البلاصه اللي باغي تستعمل انت اللي باغي تحط فوق منها لي برودوي ميكاب ديالك كمسح الفون دو تامنيتي دونك لو تريو كيجي بحال هكذا انا غادي ناخذ هاد لا طانط بومبو اللي غادي نستعملها فحال كونسيلر دونك ناخذ هاد لا طانط بومبو جاني اللون شويه غامق ولكن ما فيها باس غادي نجربوه مع بعضياتنا دابا نشوفو شنو غادي يعطي دونك غادي نستعملو ك كونسيلر اي نحطو هنا تحت عيني هكذا بشكل في وندير نفس الشيء من الجهه الاخرى هاد الكونسيلر واخا هكاك جاني كريمو كنظن انه غادي يدخل في لي ريدول اللي عندنا تحت العين يعني ما غاديش يبقى شاد مزيان هادشي هذا الاحساس اللي عندي ولكن بون مازال ما جربتش دونك نجربو ونشوفو ناخذ لي برونش ديالي بيوتي بلندر اي كندخل به لا ماتيغ جاني صعيب شويه في الخدمه ديالو هاد الكونسيلر خدمتو ماشي زوينه ماشي فحال الفون دو طان اللي دغيا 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 كيتخدم هذا شويش الخدمه ديالو صعيبه وانا اصلا ما كيعجبونيش لي الكونسيلر اللي كيكونوا هكذا كريمي ما كيعجبونيش كنفضل ليكويد ماشي مشكل غادي نخدمو هاد الكونسيلر تحت العين وفوق العين حيت كيعجبني ديرو فوق العين هذا ماشي احسن كونسيلر استعملت حقيقه في حياتي مي غادي نجربوه ونخليوه نهار كامل نشوفوه كي غادي يجي المهم هو حيد لينا شويه ديك لابارونس ديال لي سيرم داك الهالات السوداء غطاهم لينا ولكن ماشي احسن كونسيلر شفت في حياتي غادي نجي غادي ناخذ البودر اللي غادي نفيكسي بها الفاونديشن والكونسيلر ديالي وانا كنستعمل هذه ديال لوغا ميرسيير احسن بودر ديال تحت العينين هي هذه ديال لوغا ميرسيير كتجيني اللي سها من عند اكسسوريز شوب اي هنجيبو هنا تحت عيني اولا نعملو تحت العين وكنعمل حتى شويه فوق العين باش ما يتخليش الكونسيلر في دوك الخطيطات اللي كيكونوا عندنا فوق العين دابا غادي نستعملو الكونتورين ديال فينتي بيوتي نسد الكونسيلر بعدا وغادي ندوزو ليطا ديال الكونتورين وعندي لا طونط موكا هي اللي غادي نستعمل وغادي نجرب باش نشوفو واش الكونتورين منو ولا ما منوش اذا غناخد هاد الكونتورين ديال ريانا اي ديجا حقيقه اللون زوين ما فيهش داك اورانج اندرتونز ما كيجيش زوينين كيجي بحال موسخ هذا ما فيهش داك الاندرتونز فلورانج نديرو
طفات الكاميرا ملي كنت كنديرو فيني فيه حتى هو دونك درت شويه ديال الكونتورين فيني فيه حتى هو هنايا شي شويه اوكي سي بون دونك غادي ناخذ سوا بيوتي بلندر سوا بانسو بحال هذا ديال الكونتورين هذا ديال افون او ونشوفو هادشي واش كيتخدم مزيان ولا لا فريمون الخدمه ديال الكونتورين زوينه دغيا كيتخدم دغيا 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 فريمون دغيا كيتخدم عجبني بزاف الكونتورين زوين فريمون زوين دغيا كيتخدم شوفو بانسو عاد الا استعملت مثلا هكذا بيوتي بلندر غادي تخدم يتخدم بلو رابيدمون وحسن شتو فريمون فريمون كيتخدم دغيا وما فيهش داك اورانج اندرتونز اللي كيبين الوجه انه موسخ جيم بوكو سا توب هاد الساعة الكونتورين والفاونديشن عجبوني فريمون عجبوني كيما قلت لكم فاونديشن ماشي ماست هاف ولكن فريمون زوين يعني في لا كوليكسيون ديالي دابا الفاونديشن اللي عزازين عليا بزاف هو استي لودير ودابا فينتي ديال ريانا فينتي بيوتي باي ريانا هادو هما لي فون دو طون اللي عجبوني بزاف ولكن خليوه نشوفوه واش غادي يتوكسيدا في الوجه ديالي او كور دو لا جورني او لا ونرجع لكم نافي واو j'adore le contouring bon mais ça veut signifier mais j'adore trop trop beau vraiment zwin j'adore j'adore vraiment zwin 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 had stick contour top. Ensuite, je vais mettre un blush. Maliche blush de Rihanna. Donc, je vais mettre un blush de MAC. Je vais mettre un Octoly. Smito Into the Pink. Ou Smito. L'Undialo Into the Pink Extra Dimension Blush. Je vais mettre un rose. Voilà. Donc, je vais mettre un rose. Il est très lumineux, le blush de MAC. Vraiment très lumineux. Un clip comme la référence le tête pour les gens que ça intéresse. Voilà, dirt blush. Et donc d'abord, radin dire le highlighter de Rihanna, les où on dit la teinte Trippin. C'est un rose gold zwin. Et un chauffe-eau. Ouais, je vais zoom ou pas. Donc, je vais en mettre là, là. Je sais pas où je suis. Ah ouais. Ah ouais, j'aime beaucoup, beaucoup, beaucoup le highlight. Le highlighter de Rihanna. Ah, zoom. Il est très lumineux. Je trouve. Bon, c'est vrai que c'est Dial Mac, on le voit très très bien parce que tu vois, il est très lumineux. Je vais essayer de me sécher un peu Dial Mac, mais je trouve bien Dial Rihanna. Le highlighter Dial Rihanna. Donc, on va me sécher un petit peu le Mac. Et regardez-moi le highlighter Dial Rihanna. Je pense que tu le chauffe à la caméra. Il est trop beau. On dirait une Hachira. Qui est belle, comme كنتمنى يكون كيبان لكم على الكاميرا بحال كيبقى ها ركاردي اي ترو جيم بوكو اي نخدمو ان بيتي بو هكا ايلي ترو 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 بو فرانشمون جيم بوكو زوين زوين و براتيك يعني يمكن له يكون عندك في طون ساك ا مان ترانكيل اي تو Je vais en mettre un petit peu sur le nez aussi. Il n'y a pas de blush à côté, je vais mettre un highlighter. Ah, je pense que vous le voyez très très bien. Vraiment, Zoé. Il est trop beau. Je vais en mettre l'arcade sourcilière. Non
pense que vous voyez bien. Je que tu fous bizarre de là. Anna complètement fan de ce highlighter. Vraiment fan. Waouh. Trop beau. Vraiment. J'adore. J'adore contouring highlighter et le fond de teint de Rihanna, les trois, je bonis vraiment, vraiment, vraiment bizarre. Là, je vais juste maquiller un petit peu les yeux. Elle a de la palette de Makeup Revolution, l'ismita I Heart Makeup. Et elle dit c'est la Chocolate and Peaches. Il y a la dupe de la palette de Too Faced, l'ismita Peach. La Peach, la Sweet Peach ou je sais pas quoi. Et c'est dupe parfait. Hadik la palette. Donc je vais juste maquiller rapidement, rapidement, rapidement les yeux. Je vais juste 2-3 mouvements pour maquiller les yeux. Radin Stamel, une couleur de transition marron. Je vais la poser là. Qui me cache au fond rapidement. Le creux de paupière. Ou Kendiro, un V, le coin externe de Nina. La couleur pêche, la palette. Ah, Taya. Et je vais en mettre Taya, le creux de paupière. J'ai utilisé un gros kabuki pour estomper tout ça. Et ensuite, un autre pinceau pour mettre le vert kaki foncé, le coin externe. Yela et Nina. Et ce sera fini. Juste. Et ben, ça prend 2 minutes. Voilà. C'est fini. Il me clé comme il abrite après Diello un eyeliner. Qu'est-ce que Diello? Sinon, il a rajouté un eyeliner. Ben, tout simplement, qu'est-ce que Diello? Le mascara Diello. Et le mascara, le Dior Pump and Volume. C'est le mascara vraiment, il donne du volume de malade aux cils. Je vais mettre un peu de faux cils. 2-3 mouvements, c'est l'inner eye makeup. Vraiment, superbe palette, j'adore. Et pour le rouge à lèvres, le rouge à lèvres de Serge Luis Alvarez. Le sel n'était pas un octoli, donc faire bas, dire les teintes. Anna, derrière la teinte rose, après qu'il y a un super bon nude. Je vais vous montrer rapidement. J'ai reçu 4 teintes. Had le rose, l'idée fumé, qui est super beau. Qu'il y a de la couleur nude, qui est super jolie aussi. On va comme à la caméra, elle est très jolie, elle a de la couleur nude. J'ai had le rose, rouge, je sais pas qui me dit la couleur, mais je l'ai porté la dernière fois et je vais être comme ça. Donc c'est Red Loon. Et puis j'ai la couleur vraiment rouge, rouge qui est très jolie aussi. Bon, je voulais vous faire des donc à moi, je voulais vous faire swatch rapidement de Red Loon. Donc voilà, donc c'est Baran Warren Likum Dria parce que Ousloni et je vous en ai pas parlé et Ousloni d'autres produits ou maintenant adapté comme chez Léon, la Bretonie, adapté comme Léon, je pourrais le faire. Ousloni, les palettes d'Yel Black Up, la Flash, la Black et la Brown. La Brown dit Makens Makia Beha, elle est juste fin de la tête, vraiment que ça a un look, je suis bizarre. Et là, vous avez comme des make-up looks, vous avez aussi des produits aussi, vous avez des produits aussi, des make-up révolution, vous avez comme un code promo, vous avez comme Achraf le mien, le site marocain, des make-up révolution. Quand vous avez connu Steph Tumno. Donc voilà, quand vous avez la revue, vous avez les produits, vous avez Fenty Beauty by Rihanna, tkoun ajbatkom. Hadou ma les produits li remzouni ou li kent baga njerbhom, le foundation ou had le trio li fih concealer, highlighter ou concealer, highlighter ou bronzer. Ou
كانوا عند حسن الظن ديالي حقها المنتوجات ديال ريانا حيت كنتفرج بزاف ديال لي ريفيو حيت بيان سور بطبيعه الحال غير خرجت لا مارك فينتي بيوتي ديال ريانا خرجوا هكا ديال لي ريفيو عليها شفت بزاف ديال لي ريفيو كاين اللي قال لك واعره بزاف كاين اللي قال لك عيانه بزاف مي انا كنت بغيت ندير الراي ديالي الخاص في هاد المنتوجات اي انا عجبني قلت لكم بزاف الفاونديشن عجبتني بزاف وعجبني البرونزر خطير والهايلايتر واعر الكونسيلر ما عجبنيش بزاف ولكن غادي نخلي هذا الشيء في الوجه ديالي النهار كامل غادي نخلي الفاونديشن في الوجه ديالي النهار كامل غنخلي البرونزر غادي نخلي الهايلايتر وغادي نجي في الاخر ديال النهار نقول لكم واش الفاونديشن بقات شاداني مزيان في الوجه ديالي النهار كامل اولا لا ونهضروا حتى على الكونسيلر نشوفوا واش تخليه في دوك الشريطات اللي كيكون تحت العين اولا لا ايوا صافي وديك الساعه نرد عليكم الاخبار الو ميز امور دونك انا يلا دخلت للدار دابا اي كوم جو فوزي برومي توت الور نالي فو فوايي ريان افيك les lunettes. Donc comme je vous ai promis tout à l'heure, quand les combli radine rouge bleu fond de teint ديال Fenty Beauty, radine rouge bleu concealer ديال Fenty Beauty, moi même gare les produits ديال Fenty Beauty, les tout à l'heure à ce je me suis maquillée aller vers le coup de on va dire midi et demi 13h quand maquillée bien. Là, il est exactement 20h40. Vous voyez rien. Il est exactement 20h40 sur mon téléphone. Donc let's go, il y a un chauffe-eau. Wesh, le fond de teint, il a bougé ou pas du tout. Je vais ramener juste un petit miroir pour que je puisse voir. Ou le commenter comme le teint d'Ali. On va enlever les lunettes pour commencer, pour qu'on puisse voir un petit peu où j'ai l'un qui va chauffer là. Alors ce que je remarque, là où j'ai d'Ali Camel, c'est que j'ai commencé à briller à tous les niveaux. Normal vu que j'ai la peau mixte à grasse, donc c'est normal que je brille. Je n'ai pas retouche make-up, je n'ai pas poudre, ça va mettre une retouche de poudre. Sur place, j'ai poudré, mais je n'ai pas de retouche de poudre. Je suis allée à la maquille de la chanson. Je suis allée à la maquille de la Il est 20h40, comme je vous ai montré avec mon téléphone, donc vraiment. Toute la journée où elle a le même make-up, il y a un petit rouge à lèvres. Et donc au niveau du fond de teint, bah, ce qui est bien, c'est que mat oxydage le fond de teint. Yani, le fond de teint de Rihanna, mais tellement le long dialogue, mais parce que la plus les fonds de teint, en fait, tu passes toute la journée avec qui est un petit peu gris. Car donc le teint dial que je suis, tu as mauvaise mine, fella mousserchouia. Donc déjà, le fond de teint de Rihanna mat oxydage, il a gardé une couleur zouina zouina. De ce côté, il n'y a pas de souci, sinon, ben, j'ai cool look hybride par contre. Hein, tu vois, comme vous pouvez le voir, vraiment, j'ai la peau hyper grasse, donc, hein, tu vois, tu vois, il y a cool canbri, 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 et même canbri. Sinon, franchement, rien d'autre à noter. Le fond de teint, mais elle s'est blasto, ma voulèche keiki, ma bdèche loun diallo, ma voulèche keiki, même chez l'yèche, même chez blaise, parce que des fois, quand tu as un fond de teint, le quand tu as un fond de teint, on n'y casse pas bien, mon rare, t'as l'île, quand tu as un homme chez une certaine zone, ma pas le fond de teint, j'ai fait, on fait là, pas chez blaise ou chez blaise, qui me chime un homme le fond de teint, fait là, qui te cacheront. Là, non, il n'y a rien. Le fond de teint pas flou, j'ai dit, elle est camel. L'un d'y a le zouin, ou la kin, kharjlia, bzaf d'y a le dessin flou, j'ai dit, elle. Ça, on n'y peut rien. Pour le concealer, bah. Merci, test, mais en même temps, merbouche. Je vous explique. Malheureusement donc il a marqué donc les ridules donc les retraites les qui sont sous les yeux très fiers il les a marqués qui bien donc nos cartes de fave les qui sont sous les yeux donc les retraites les qui sont qui sont fiers les fave qui sont sous les yeux donc là bien les retraites bien vraiment bien je ne sais pas si vous arrivez à voir avec la face caméra ou pas j'ai essayé de rappeler comme un petit peu je trouve tidam le qallou j'ai dit ali et tahtaini vraiment le concealer ou l'anti-cerne de Rihanna ma cachette mizan fait très lief les ridules mais muqaranatan ma le concealer l'khrin li kan dir li kikounou creamy vraiment bhal hakda il est très très bien généralement on va dire chez anti-cerne qui est comme ça crème bzaf
كيدخلي فريمون في دوك لي بلي اللي كيكونوا تحت العين وكيماركيهم مزيان هذا الى ماركي مي جوست ان بو فريمون غير شويه اي جو ماتوندي با ا سا il faut dire que je ne m'attendais pas à ça كنت كنتوقع منه انه يدخل مزيان في لي ريدول وانه يماركيهم انه يولي فريمون خايب في الاخر ديال النهار ولكن مقارنه مع لي زوتر لي زوتر كونسيلر اللي كيكونوا كريم هذا مزيان يعني هذا ما كيوصلش الماك برولونغوير ولا الاستيلودير اللي عزازين عليا كوم كونسيلر ولكن très sincèrement الا مثلا سالا لي استيلودير وسالا لي ماك برولونغوير نقدر ندير هذا بلا مشكل حيت خباليا الهالات السوداء ديالي مزيان وما دخلش بزاف في دوك الخويطات اللي كيكونوا تحت العين دوك لي غيدي اللي كيكونوا تحت العين ما دخلش فيهم بزاف دخل فيهم مي ماشي بزاف دونك très bon point pour le concealer ايوا الهايلايتر تي الهايلايتر ما بقاش ليا كاع في وجهي تلمو انا وليت كنبري الهايلايتر جاني مسكين ما بقاش باين انا كلي وليت هايلايت دونك فوالا هادشي اللي نقدر نقول لكم فرانشمون زعما مورا ما دوزت النهار كامل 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 بهاد لي برودوي ديال فينتي بيوتي باي ريانا نقدر نقول اني كنعطيهم النقطه ديال النقطه حقيقه المشرفه ديال 7/10 نقدر نعطيهم 7/10 باسكو سي با ترو موش سكو جو فوا الكنسيلر بقى شاد بلاصتو واخا تخليا في دوك لي بلي اللي تحت عيني مازال شاد مازال ما نخليش لي سيغن ديالي يكونوا خايبين اولا باينين لو فون دو تان ابار لو فيت انه وجهي ولا ميدم كامل ما تحركش من بلاصتو ما توكسيداش مع الوجه ديالي ما عطانيش داك لو تان غري اللي كيبان موسخ ملي كيتوكسيدا لو فون دو تان مع الوجه دونك فرانشمون بور لي برودوي فينتي بيوتي كنعطيهم نقطه 7/10 يعني الا كنتو غادي تشريوهم بصحتكم وراحتكم فريمون زوينين بالنسبه للناس اللي ما عندهمش بطبيعه الحال هاد لو بيدجي باش يشريو لي برودوي ديال فينتي بيوتي سي با لا مور نون بلو ماشي شي حاجه اللي خاصها ولا بد ما تكون عندكم سينو تموتوا ولا سينو زعما لو طان ديالكم يطلع خايب لا يمكن لو طان ديالكم يطلع زوين بمنتوجات اخرى اللي تقدر تكون رخص ولكن فريمون هاد المنتوجات كنلاحظ انهم عندهم اون كاليتي عاليه يعني جودة عالية ديال هاد المنتوجات ديال فينتي بيوتي باي ريانا وكنحييها على هاد لي برودوي اللي خرجات والعقبة لينا حتى حنا نخرجوا شي برودوي زوين علاش لا دعيو معنا يا ربي حتى حنا شي نهار نخرجوا شي برودوي زوين ويعجبكم وديروا لنا نتوما دي ريفيو عليه علاش لا سام فري انورميمون بليزير ديسي لا با سيتي تو انا يلا دخلت ولكن قلت ولا بد ولا بد ولا بد ما نكمل لكم هاد الفيديو باش نكمل لي هاد المونتاج ونحطها لكم وكنتمنى الراي ديالي في هاد المنتوجات ديال فينتي بيوتي يكون فادكم وعطاكم فكره اكثر على هاد المنتوجات ديال فينتي بيوتي وعطاكم اون ايدي واش تشريوهم اولا بلاش صافي دابا غادي ندير لكم بوسات كبار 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 بحال هكا ونقول لكم كنحماق عليكم كنتطع عليكم وتابعوني واشتركوا بقناتي وديروا لايك وكومنت ونتلاقاو في فيديو جاي ان شاء الله بسلام عليكم باش يوصلوكم الاشعارات ديال اي فيديو جديد كنحطو خاصكم ولا بد ما تضغطوا على الجرس في يوتيوب باش ديما يوصلوكم الاشعارات ديال الفيديوهات الجداد اللي غنحطهم في القناه ديالي زي بيوتي